C'est bon, allez, c'est bon. هيا قراني اللي حفظ. Cycliste amateur à Alger. هاو فارس، هاو اسلام، هاو مسيو رشيد بياني، وهاو كمال. انا راني هنايا. Nous sommes pas nombreux mais شويه تاع les abeilles خير من un tas de mouches. راهي جات مليحه la tournée تاعنا. On n'abandonnera jamais. ها انت خويا اسلام. ناس حلوه مليحه كي السكر. تحبوا ولا تكرهوا؟ هيا هاي السلام عليكم. هذا تاع الريح.